با تأسیس کارخانه‌های نوی صنعتی، استفاده اقتدارهای موجود ساحه، حجم استحصال محصولات صنعتی و سرعت افزایش محصولات صنعتی زیاد کرده می‌شود. در ناحیه مسجد در نتیجه تدبیرهای دولتی سهم و اقدام صاحبکاران وطنی شماره کارخانه‌های صنعتی کارگاه‌های استحصالی به 31 عدد رسیده است. در حدود ناحیه تا دوره صاحب استقلالی تنها 2 کارخانه مطبعه ناحیه و کارگاه پخت تازه‌گونی فعالیت می‌کرد. سال 2021 در ساحه صنعت ناحیه مسجد با مبلغ 298 میلیون و 863 هزار سومانی محصولات استحصال گردیده است که نسبت به 30 سال قبلی 20 مراتب زیاد است. در کارخانه‌های ناحیه با وارد تکنولوژی‌های پیشرفته محصولات رقابت‌پذیر استحصال و بازار داخلی با محصولات وطنی تامین کرده می‌شوند. مثلا در کارخانه نوری سفر در تجهیزات معاصر استحصال ظرف‌های پلاستیکی استفاده یک‌کرته برای محصولات شیری به راه مانده شد که کارخانه‌های دیگر کشور را با ظرف‌های یک‌کرته برای محصولات شیری تامین می‌نماید. محصولات شیری کارخانه نوری سفر بازار داخلی ناحیه را پررا با محصولات شیری تامین می‌نماید و در بازار استعمالی شهر و ناحیه‌های کشور مقام خاص دارد. دوام سال گذشته در ناحیه سرعت افزایش محصولات صنعتی با 135.4% برابر گردیده است که نشان دهنده بلند در سایه صنعت ولایت سوق میباشد. این و دیگر نشان دهنده‌های استحصال محصولات صنعتی در ناحیه مسجد دستاورد ساحه است. ولی در ناحیه یک پرابلم مهمی ساحه صنعت به وجود آمده به همه نشان دهنده‌های ساحه همچنین وضع اقتصادی اجتماعی تاثیر منفی می‌رساند. این از فعالیت بازماندنی فابریکه رساندگی سابق جمعیت سهامی عالم تکستایل به نام 20 سالگی استقلالیت میباشد که با مقصد کارکرد نخی پخته و استحصال رشته تأسیس جایهای کاری سال 2011 با سهم و اقدام صاحبکاران وطنی تأسیس یافته بود. کارخانه با لایحه‌های زمانوی بنیاد کرده شده بود که با تمام تجهیزات‌های زمانوی خارجی این فعالیت کاری خود را شروع کرده بود. در اینجا زیاده از 500 نفر زنان و دختران همین ناحیه مسجد با جای کاری تامین کرده شده بودند. کارخانه رساندگی ناحیه مسجد یکی از اقتدارهای کلان ساحه کارکرد نخی پخته در داخل کشور بوده. اقتدار واقعی آن کارکرد 6000 تن نخی پخته در یک سال و استحصال رشته میباشد. کارخانه یکی از صادرکنندگان محصولات نیم تیار از کارکرد نخی پخته گردیده در تکنولوژی پیشرفته مجموعه تجهیزات رساندگی تمغه‌های تروشلر شلیافورس و ابرلیکون محصولات استحصال میکرد و رشته کارخانه با صفت و استاندارد در بازار خارجی طلبکاران زیاد داشت. کارخانه رساندگی ناحیه مسجد برای با جایهای کاری دائمی تامین نمودنی بیش از 500 نفر پیش بینی گردیده اساساً زنان و دختران محلی به کار جلب گردیده بودند. کارخانه دوباره بعد دیگر شدن صاحب ملک سال 2019 با فراگیری بیش از 300 نفر کارگران و متخصصان به فعالیت پرداخت ولی از ماه می سال 2021 باز از فعالیت باز ماند. در دوره‌های منداده با سبب‌های نرخنامه‌های مثال فروش محصولات‌ها که در بازار جهانی بسیار بلند رفته بود و کارخانه فعالیت کاریش را سست کرد. کارخانه از نام صاحبکار به بانک صادراتی جمهوری گذشت، به بالانس بانک صادراتی گذشت که با طریق شرطنامه‌ای سال 2019 و با جمعیت دارای مسئولیتش محدود انگوبین و سال 2019 به کار شروع کرد. تمام مردم ناحیه از آن جمله مردمی من ساکنان شهر خوجند در اینجا متخصصای بلند اختصاص کار میکردند همه خرسند بودند که کارخانه از نو به کار آغاز شد ولی کارخانه انگوبین هم فعالیت کردن نتواند از سبب نرسیدن اشیای خامش دسترس نشدن اشیای خام به این کارخانه و هم از ماه می 2021 از فعالیت باز ماند. اگر فعالیت کارخانه تیزتر برقرار کرده نشود با پس دستگاه‌ها برگرداندن کارگران و متخصصان دشوار و حتی امکان ناپذیر می‌گردد. از این رو متخصصان و رئیس کمیته اتفاق کسبی کارخانه بهر حفظ منفعت‌های کارگران و متخصصان اندیشیدن چاره‌های تجدیدی را تقاضا می‌کند. این کارخانه یک اقتدار بزرگ است و اهمیتی کلان اقتصادی اجتماعی دارد. از این رو وزارت اداره‌های جمهوری را ضرور است که برای فعالیت کردن این کارخانه چاره‌های ضروری اندیشند. بنا به گفته کارگران و متخصصان شرکت‌های علاهیده برای به کار انداختن کارخانه هوسمندی ظاهر نمودند ولی با سبب‌های نامعلوم بستن شرطنامه کشال داده می‌شود. این حالت از همه جهت به ضرر اقتصادیات، وضع و نگهداری تجهیزات، محصولات، بازار، صادرات و غیره است. از فعالیت بازماندن فابریکه رساندگی ناحیه مسجد سبب گم کردن بازار بیرونی، خریدار خارجی و کاهش یافتن صادرات می‌گردد. سهم کارخانه به بودجه کلان است ولی این پرداخت‌ها خیلی کاهش یافته است.
фабрикаи ресандагии ноҳии Мастчо бо инфраструктури мукаммали соҳаи коркарди нахи пахта ва истеҳсоли ришта сохта шуда аз сабаби бекористӣ фарсуда мешаванд ва ин ҳолат ба вуҷуд омадааст. фабрикаи ресандагии ноҳии Мастчо бо таҷҳизоти технологии соҳавӣ, шонакунӣ, пилтапечӣ, лентасуфкунӣ, ресмонресӣ ва ғалтакпечӣ таъмин аст. ин таҷҳизот дар натиҷаи бекористӣ фарсуда гардида, бадтар аз он, ба гуфтаи намояндаи соҳибмулк Тоҷиксодиротбонк, як қатор қисмҳои таҷҳизот қисман гум шудаанд ва бино ба гуфтаи мутахассисон барои аз нав ба кор андохтани хатҳои технологӣ танҳо барои навкунии қисмҳои таҷҳизот на камтар аз 1 миллион сомонӣ сарф кардан зарур аст. агар фабрика боз чанд муддат фаъолият накунад, вазъият дар ин бобат боз бадтар мешавад. яке аз масъалаҳои ҷиддӣ дарёфти мутахассисони соҳа мебошад. ин технологияро танҳо мутахассис кор фармуда метавонад. истеҳсолоти ресандагӣ истеҳсолоти бетанаффус аст. дар фабрика кори беист дар 4 баст ҷараён мегирифт. барои ташкили ин истеҳсолот бо гузашти муҳлат мушкилот ба вуҷуд меояд. агар корхона бо иқтидори воқеӣ кор кунад, солона коркарди камаш 5000 тонна нахи пахта дар дохили кишвар ба роҳ монда мешавад. тибқи барномаи давлатӣ дар вилояти Суғ дар як сол коркарди 21300 тонна нахи пахта пешбинӣ гардида, дар ин соҳа ҳиссаи фабрикаи ресандагии ноҳии Мастчо аз 5 ҳиссаро ташкил дода метавонад. дар коркарди нахи пахта дар дохили кишвар ҳиссаи фабрикаи ресандагии ноҳии Мастчо аз саҳми корхонаҳои ҷавонӣ ва сатни шаҳри Хуҷанд, Спитамент Текстайл ҳам зиёд аст ва баробари корхонаи ресандагии органик ям мебошад. дар соҳаи коркарди нахи пахта дар вилоят боз як иқтидор истифода нагардида, ҳолату вазъияти он чун фабрикаи ресандагии ноҳии Мастчо аст. корхонаи Суғ Текстайл низ пурра аз фаъолият бозмондааст. ин корхона дар заминаи собиқ фабрикаи Кабул Тоҷик Текстайл таъсис ёфта, иқтидори воқеияш коркарди 3000 тонна нахи пахта мебошад. аммо ҳайратовар ва боиси нигаронист ки масъулони соҳа, соҳибмулкон ва вазорату идораҳои дахлдор бо ҳамаи ин манфиатҳо барои иқтисодиёту иҷтимоиёт ва бартараф кардани ҳолат чораҷӯӣ наменамоянд.